سریگے یل دے۔ برو آ لوگا صاف کن، مرچی تئی برات نشار پیداکاں۔ شر شر صاف بکن، ما روز مردمے لوگا لگاں کایاں۔ شریں اماں، مانی لوگا روپاں صاف کناں۔ بلاہیں شمالے گواتے اتک، لوگ انچو آکا پر، لوگ روپ روپ، انگا لوگ آکا پر۔ ایشی لالا نشار اتکاں۔ چون ئے بابی؟ شکر، تو چون ئے؟ چون ئے لالا؟ شکر اللہ ءِ۔ من لوگا۔ لاڈے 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 لے لاڈے، لاڈے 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 لے لاڈے، الطاف جان گدو پوچانے، جی روچاں گلو سادانے۔ لاڈے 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 لے لاڈے، لاڈے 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 لے لاڈے، اسے چمن گدو پوچانے، جی روچاں گلو سادانے۔ سالوک منی گدو پوچانے، جی روچاں گلو سادانے۔ بابی تو دگہ چون ئے؟ شکر۔ سنجی مات کجے؟ مات دا ہمساہگی لوگا شتا، مرو تواری کنے کایاں۔ زاناں مئے آگا سرپد نہ بوتا۔ مات تو سرپد بوتا، من اڑ تواری کنے کایاں۔ شریں۔ من داشتا دل ارمانی۔ دل ما مات گوشتا، مات پیداکیں۔ شریں۔ بابی بریں آ لوگا۔ سنجی، چونیں درچکے؟ من نزاناں چے درچکے، لالا ءَ کشتگاں۔ بریں آیاں چاریں۔ اے چیاں؟ اے پالکاں۔ بابی مات پیداکیں، مارو کنور کنا بدا۔ بریں گڑا۔ اپ ما قرباناں۔ بارو تو چون ئے؟ ما شکر اماں، تو چون ئے؟ شکر اللہ رحم کتا۔ برے لوگا۔ السلام علیکم اماں جان، جوڑ وش ئے، برابر ئے؟ بابا شکر، تو چون ئے؟ سنجی، بیا ادا۔ نہ کرزا وتی چکانی۔ بانو حالاں کن کہ مردم مات دی چوناں؟ شکر اماں، وشاں۔ سنجی، او سنجی، بیا انگو۔ اے زراں بر گونڈوانی سرا بار کن۔ برو گونڈوانی دے۔ ہاں اماں، چون تی نشار؟ ارے دوست بی۔ من چا، اے من سک دوست بی، شما ہچ چیز نیلے، شی دستا بکن نیلے، شو سنبھالا۔ جن سنجی، بیا براتے نشار دستا شد ورگا بیار بدیے۔ چکا من روگے، شو ورگ ورے اور پدا من کایاں۔ شکریہ اللہ تی لاکھ لاکھ۔ سنجی، ہاں۔ بیا پلیٹ ءَ چست کن۔ پیداکاں۔ جنینے کر کپتاں من گپتا۔ ورگ نہ وا۔ دمان ءَ پاد اتک ءُ شو۔ چست کن پرزونگ ءَ۔ جنے، منی مات ءَ ترا و سک دوست بی، بلے ترا ہوں ہمے وڑ کنگی ایں کہ منی مات ترا سک دوست دارگی ایں۔ انشاءاللہ۔ جنے، تو تو جاڑو چیا جنگا ئے؟ تو واب بیمار ئے، نشار من چیا آرتا؟ دے من جاڑو آ۔ سجی کار نشار بڈا دے۔ من چو یک کار دست جنے، سجی کار من نشار کن۔ شر۔ جن مالکا۔ ہاں اماں۔ بیا اینگو۔ چے اماں؟ ترا من ورگ واپس کنے آرتا۔ برو دے ایران مش، من چوک بزگی۔ چی زانا، اجرت وارت واپسی۔ جن بیا دے گدا زر شود، سجوت نشتگے دستا آپا نہ کنے۔ من کار کشت، انگت گوشے سجے روچ کار نہ کنے۔ جنے سی من ترا نگو جاگہ مرم تو مرچی پدا جاگہ روپگا پادا برے۔ وے، یک کاری نہ کنے۔ نشارہ پر من وت جاگہ روپی۔ نشارہ بزگیں چو کارا من کار کناں، چیا تو من نیلے؟ مالکا برو زیکی کچرا رے، کچرا چسکا۔ آ کچرا۔ سجے کار منی بڈایا، انگت روا دسکچا شکر و منت نی۔ من و نزاناں چون بکناں۔ من مرداں حال دات کت نہ کناں۔ پسیلاں ماپ کنگی ایں، ناناں پچگی ایں۔ پت و مات من انچیں جاگہے دات، منا کاراں کش۔ انگت رو دسکچ منی سرا نورنڈاں۔ سنجی، سچنا بندی کا بیا سرجا سوکی دراگاں دو چنی۔ جنہ تو مپتا ملانی سچن بندی کجا؟ سچنا ورندا کاراں، بابی اودا کاریں بزگی مرو کارے کناں۔ انا، برند ہمدا، بلی کار سجن نشار کن، خبردار کارن دست نہ جنے۔ انا موت چوکر گوشتا کہ زامات نہ من دوست نہ متر موت گوارس کہ زامات کنا، بل بختور گپ نہ زوری، شما انچوش کنا نا، شما لوگا بزگ کنا بزگ، رند دیکی سیلان بچاری۔ اماں، بابی منا سک دوست بی، اے بابی بے ہبرے۔ من ہمیشکا کارے کناں گوں۔ ترا بلے دوست بی کہ منا دوست نہ بی۔ ویسے انچوش کنے، بلے تچی ترا۔ اماں کار کن، کارائیں۔ بلے کار کن، نی منی زد و کینگا جا جتا۔ لالا ترا مات لوٹگیں آلوگا اشی بیا۔ ہاں، برو پیدا کن۔ اما لالا پیداکیں۔ بانو نپاد برزا ایر کن۔ بیا منچو بیا۔ بنند منچو ادا بنند۔ ہاں، اماں تو من ء ایری لوٹتا؟ ابا، من ترا چمشکا لوٹائینتا، تئی جنین ہچ کار نہ کن، کار سجی سنجی بڈا، سجی برتو ایر بو، جنین چکی، باندا سور بکن برو گڑا تئی جنین منا پولی۔ اماں اے چونیں گپاں؟ من و اٹھیں بکائیں کہ جنین ہمے پلیٹاں ایران شودگائیں، کدی شمے پچاں شودگائیں، کدی جاگہ روپگائیں، من و اٹھیں بکائیں بز کارائیں۔ اے چونیں گپ شما کنے؟ کار نکا، سجی روچ وپتا ترا گندی و جاگہ پلیٹاں شودی۔ لالا مات صحیح گوشی، مرچاں کار نکن، درستیں کار منی بڈایاں۔ شریں اماں، من رواں جست کناں۔ آئی ء چو من گندگاناں، ہر رو اے دیم و آ دیم ء کاراں، بلے من جست کناں، باریں من چے جواب دنت، پدا گڑا من تو گپ جناں۔ اماں لالا ء گپ دلا کو، لالا ء زار کو۔ اناں منچو، گپ دلا نہ کتا، رو جنا جست کن، من زاناں جنا گلینی۔ بچہ انچوش کنا، من زاناں مجبور بی، وتی جنا گلینی۔ ایشی انگا منا ندیستا، تو ماتی نازینکے، تو بجا من چون کنانے، ای منا سرپد نزانگا۔ مالکا! آ پیداکاں۔ جنین من ترا جستی کناں۔ بگوش۔ منا ماتا انو لوٹائینت، من شتوں اودا ماتے کرا۔ ماتا منا گوشت، تئی جنین پلیٹی چست نکن، ادا اودا ایر نکن۔ من کہ کائیں من ترا گندیں تو کارا ئے۔ من پشتا پر کئیں۔ زاناں تو منا گندے کار کنے، من پشتا پر کئیں تو کار نہ کنے۔ ماتا مرچی اے کلو منا داتاں۔ اے گپ منا کنگی بوتا کہ من ترا حال بدیاں، بلے شر نی کہ تئی ماتا ترا پیسرا حال داتا۔ تو زانے من چنچو کار کناں، اے پورے لوگ کار منی سرا آیاں۔ نپاداں بگر تکہ آپ و تاما، منجل و کاروبار، جاگہے روپے سجی من سرایاں۔ ہئو جنین، تو ریاست گوشے، ما ہر ٹیم ترا گندیں تو کارا ئے۔ اے درسیں لوگ ءِ کار تئی بڈا ہاں۔ دگہ چے بکناں، من وان نزاناں۔ زیکی تو ادا نہ بوتگئے، من ہم سبارگا نشتگاں۔ اشاں ورگ ما ورگ بنائینتگاں و داتگاں، منا ورگ ءِ سلاہ اش نہ جتا، ورگ اش وارتگاں۔ من نشتگاں کہ تو بیائے۔ من ادا نشت کت نہ کناں۔ تئی مات ءُ گوار واسطہ ادا ہرچ کار بکن، سجیں لوگ ءِ کار منی سرا ایں۔ انگت تئی مات ءُ گوارا شکر ءُ منت منی نی، من ادا نشت کت نہ کناں۔ منا برو تئی مات ءُ پت ءِ لوگا۔ من ادا برداشت نہ کناں۔ جنین، تئی درسیں گپ منا دوست بوتاں، بلے منا یکیں گپ تئی دوست نہ بوت۔ ما ادا چہ درکائیں رئیں تئی پت ءِ لوگا نندیں۔ من نیاہاں وتی ناکو ءُ تری ءِ پادما نہ کپاں کہ تو منا اے سر ءُ سوجاں کنے۔ مرے زندگ بے، تئی جاگہ ہمیش انت۔ زندگی ادا۔ بس کن، نوں گریوگے نہ لوٹی، شمئے جنینانی عادت انت۔ من روگاں بازار ءَ، منا کار استیں کمو۔ اماں، اماں، پادا۔ چی منچا؟ من کھڑکی ءَ سر کشتہ چارتہ لالا ءُ بابی جنگا بیتگاں۔ شرکہ مڑتے گوں، دوائی ہمشی، ما وش اوں، ما سک وش، شکری اللہ کہ بڑاتے گوں، زار بگرت بروات۔ سنی تئی برات گڑا کجا شو؟ لالا زارا پورا درک شو بازار نیمگا۔ بازار شو؟ ہاں۔ اللہ مئے روچاں بیارات، سہن ءُ مور بباتاں، من سک وشاں، من انچو برنداں بچاراں، منی کٹ ءُ کمائیا اے گزک جنک بواں، من چوشیا نیلانی، بلی۔ پونی آئیگا ایں، منی ہما اتنا موبائل بھی یل کتا وشی دے ایریں۔ چارانی بارے۔ پیتیں پون آئیں۔ ہلو، من شکر ابا، تو چون ئے؟ شکر، شکر درست جوڑ آں، تو حال کن۔ منی مات ءُ گوہار جوڑ وش آں، برات ءُ شا جوڑ آں۔ اللہ جوڑ وش بکن۔ انا ابا من گریوگا نیاں۔ ابا من ادا نشت کت نہ کناں ابا۔ اش منا بزگی کتا۔ اشانی واسطہ ما ہرچی بکناں، اشاں شکر منت نی۔ ما ہرچ کار بکناں تروا، اشاں شکر منت نی۔ منی رندا بیا ابا۔ تو منی رندا بیا، اشاں شکر منت نی۔ ما اشانی واسطہ ہرچی بکناں، اشاں شکر منت نی۔ سجیں لوگ ءِ کار منی سرا آیاں۔ سجیں کار منا بندگا آیاں۔ ترو دزکیچ ہنگا منی وردش پر کتا کہ تئی جنین کار نہ کن۔ من نزاناں من چون بکناں، سجیں کاراں من کنگا آیاں، انگتا گوشی کہ کار نہ کن۔ من وت حیران چے بکناں ابا، منی رندا تو بیا ابا۔ تو بیا ابا۔ من ادا نشت کت نہ کناں، دمانے نشت کت نہ کناں۔ آ منچو تو ادا نشتگ ئے؟ سلام علیکم زامات۔ وعلیکم سلام۔ ابا تو جوڑ ئے، وش ئے، چک جوڑ آں، مات جوڑ ئے؟ الحمدللہ، شکر اللہ ءِ۔ تو ناکو برو لوگ ءَ، تئی جنک نشتہ، من ایشی کار بے ترا ٹائینی کائیں۔ شر ابا، شر، شر۔ چک جاگہ ماشاءاللہ سک شر ایں، شریں جاگہے اتکا۔ زی انچیں گپے ات کہ تو دزکیچا منا کش۔ ابا تو اتکے پہ سلامتی؟ چون ئے اماں، ڈڈ وش ئے، برابر ئے؟ شکر ابا، چون ئے تو؟ شکر اللہ رحم کتا۔ مگری منچو، مگری منچو، مگری۔ ابا منی مات چونیں، گوہار چوناں؟ شکر اماں، دراہ جوڑاں۔ تو وتی حال ہم دے، تو چون ئے؟ شکر ابا، منی زندگی اللہ پاک انچو کتا، انچوش بگوزی۔ چونیں تئی مردم زاناں؟ زامات بنند۔ ناکو تو حالاں بدے، مرچی تو کوان گواتا؟ ابا من جنکا پون کتا حال داتا۔ تئی مات گوارا اکڑے للکی کشتا، من چکا آرام من دل نیلاں۔ تو زاناں لوگا مردے نے، چک منی کاراں کش۔ تو کجا ئے زاناں؟ بلے، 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 بزاں ہمے گپ اتک ءُ ترا سر بو۔ منی وتی ارادہ بوتا کہ من کایاں ہمود تئی کرا گپاں جناں۔ تو کہ وت اتکگے کہ شتر و بہتر ہمیش انت کہ درسیں گپاں من تئی دیما وت جیں۔ تو چے گپ جنئے دگہ؟ تو بنند، تئی مات گوہار انگو کش بو۔ من وتی پت لوٹائینتہ، من رواں گوں وتی پت گوما۔ من تئی کرا نشت کت نہ کناں۔ تئی مات ء گوہار جنگا منی دل برداشت کت نہ کن۔ من چو تو مگری، اللہ خیر کن، ما دو مردم نشتگیں، راہ در کنیں۔ مگری۔ ہرچ کارے کنیں، چہ مات ء گوہار شکر منت نہیں منی۔ من مرتاں چو کار من بار۔ تو کہ کشے وتی مات و پت ء لوگ ء روگ ء واسطہ، پت اتکا، من ترا داشت نہ کناں، تو روئے گوں، برو گوں، بلے تئی واسطہ من وتی مات و گواراں یل دات نہ کناں۔ باقی شما وتی مستر وت ئے۔ تنیگہ تئی سور ء ماہے بیت، تئی مات ء گوار من اے حالتا کتا، زندگی وت جاگہ بوت، زندگی تئی گوما بگوازینا، اے من زند و زاہدی کشا، شری کار من کشا، من نشت کت نہ کناں تئی کرا۔ زامات، منی چک چو بزگیں ایریں، من دگراں پون کتا، بیا کہ گزی تئی چک بزگیں، من کسی گپ باور نہ کتا، بلے زی من وت پون کو تئی سرا، چکا منی پون چست کو، چکا من ہمے حال داتا کہ بیا ابا من بزگاں۔ ترا منی چک زیرگی تو بیا منی کرا، لوگے بند ہمودا بین، منی چک ادا نشت نہ کن۔ ناکو، تو منی پت ء حساب ئے، بلے تئی گپاں من آ ہبر نہ کناں۔ برین گوں، برے گوں۔ منی نیمگ ء ترا اجازت ایں۔ ہمینچو روچا تو برئے وتی لوگا دارئے بدارے، مشکل نہ ایں۔ بلے من وتی مات و گواراں یل نہ دئیں و تئی پادوما نہ کپیں۔ باقی ترا اجازت ایں، تو جنین ء برت کنے۔ شریں اماں، تو وتی ہرد مرداں بچن، گاڑی ہم ٹیم ایں۔ رویں گوں من تو۔ شریں ابا۔ ناکو ء وتی جنک ء را بو۔ اے لوگ پورا ورگ ء پیداک انت۔ ہچ وش نہ انت، چون وش وش ء۔ من رواں مات ء کرا چکرے جناں۔ اماں چون ئے، جوڑ ئے، برابر ئے؟ تو چون ئے؟ شکر ایں اللہ ء۔ ابا تو چو بے چاڑ بے چاڑ ئے چیا؟ اماں من چون بے چاڑ نہ بیں؟ ناکو اتک و وتی جنکے زرت و شو۔ نوں ادا پورا اے لوگ منی ورگ ء پیداک انت۔ منی دل نہ گوشی ادا بنئے۔ ما رئیں کمو کراچی ء آب و ہوائے بدل کئیں۔ پدا گڑا مردم کیت انت۔ کراچی ء مرو من جو، اے جن شتہ من ترا دگہ جنے دے۔ من چو پریشان مبو، تو وتی مسافری ء بجن و بیا۔ بیا من ترا زامات کناں، ترا انچیں جاگہے زامات کناں دل وش بی۔ بس ٹھیک ایں گڑا اماں آ رندی ئے۔ ما رئیں نوں تیاری میاری کئیں۔ شر من چو۔ ما شتوں۔ اللہ میارے۔ ہاں سنجی، بچا من چونیں کارے کو، کجیں تئی نشار؟ ہاں، من اد نزاناں۔ وے۔ لالا رسے سلامتی وا۔ لالا چون ئے؟ جوڑ ئے۔ لالا تو بنند، من تو سے آپے کاراں۔ آپ میار، آپ من نوریں۔ مات کجیں؟ مات شتہ گوار لوگا۔ تئی ماتی گوارا یل دات نہ کن۔ اللہ منی بابلے اتکا۔ چون ئے اماں، جوڑ ئے؟ شکر اللہ رحم کتا ابا۔ بنے اماں۔ ابا تئی مسافری چون بوتا؟ الحمدللہ، شکر اللہ ء۔ اللہ ترا وش بکن۔ سنجی، برات ورگاں بیار بدے۔ اماں، من ورگ مرگ نہ وریں۔ چیا ابا؟ منا شما چون نہ کتا کہ من ورگی بہ بی۔ من ورگ نہ وریں۔ ابا چی بوتا زانا؟ ابا، تو ترا پریشان مکن پہ اے جن ء واسطہ۔ اے جن پہ تو جنے نہ بی، 6 ماہ شتہ تئی حالا نہ گی۔ اماں من دگہ ہچ نہ زاناں۔ من ہمے جنین لوٹی۔ من رواں مردمے گراں، چست و ایر کناں، من وتی جنا ہمیشی ء کاریں۔ شما وت زانے وتی ء۔ اما لالا شو، اگاں بابیا بیاری گڑا من تو چون کنیں؟ اناں من چو نیاریتی، چوشیں ملائی گوں نشتگاں کہ اے جن بہ پدا اے لوگ توکا بنندی۔ سلام علیکم ناکو۔ وعلیکم سلام۔ چون ئے؟ جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے؟ ناکو تو چون ئے؟ تئی طبیعت وش ایں؟ تئی گونڈو مردم وش جوڑاں؟ الحمدللہ، آرام دے، تو چون ئے؟ ماتری مردم چوناں؟ الحمدللہ، شکر اللہ ءِ۔ تئی کراچی مسافری چون بوتا؟ شکر بوتا، الحمدللہ۔ اللہ وش بکن۔ آ زامات تو ہیری مرچی منی در آتکگے؟ جی ہو، من بوتگوں کراچی ءَ۔ کراچی ءَ وتی مسافری جت و ما ہمیشیں دوشی اتکگوں۔ ما اتکگوں وتی چکانی رندا۔ انا ابا، منا انکار نہ ایں۔ جن تئی گوما کئے برے گوں، منا اعتراض نہ ایں۔ ناکو توارے کن، ما اتکگوں رندے، اگاں منا زوری، منی گوما کئے گوں؟ شرے ابا، شرے۔ اماں مہلکا، بیا، بیا۔ جنین، ما اتکگوں تئی رندا۔ تئی پت و راضی ایں، تو تیار بو، من تو رئیں۔ من دوئیں چم کایاں گوں تئی گوما، بلے منی واسطہ کرا والا جاگہے بزور، من تو روی نندیں۔ تئی مات ءِ گوار کرا من نشت کت نہ کناں۔ جنین، منا کرایہ والے لوگ ءِ گنجائش نیست ایں کہ من بے روزگارے اوں۔ بیا منی مات ءِ لوگ ءَ بنند، ما سمجھارینی۔ من اودا نشت کت نہ کناں، بس اے پیسرا تئی مات ءُ گوار ءَ منا مولت کتا وتی لوگ ءَ۔ زامات، منی چک ءَ برے گوں، برگ گوں۔ چلے ہلک کن، بلے وت کن تو۔ جنین، اے گپ من تو جنگا ئے، گڑا من سرپدوں کہ تو منی گوما نیائے گوں۔ گڑا بنند مات پتانی لوگ ءَ۔ انا، چک منی کئے گوں گوں تو؟ تو برو مستریں مردمے زیر بیا، جنا وتی زیر برو۔ بس ٹھیک ہے ناکو، اجازت شما۔ اے نکسیں مردے، باریں وتی جنک ءَ مارا دائیں نا؟ میر صاحب، تو گون ئے گوں دنتے انشاءاللہ۔ اگاں نہ دنتے گڑا اے پاچوک ءَ گندی منی دستا ایں۔ دو دانگے من گردن ءَ دیں گڑا زان۔ سلام علیکم گزی۔ سلام واجہ، تو جوڑ ئے، شر جوڑ ئے؟ شکر الحمدللہ، تو ڈڈ وش ئے؟ زامات ڈڈ وش ئے؟ شکر اللہ ءِ۔ واجہ، سرجاہ چیرا کن۔ واجہ سرجاہ بیل، سرجاہ نہ لوٹی۔ واجہ گزی دگہ ہیر وش ئے؟ شکر ایں واجہ، اللہ ءَ رحم کتا برابر ایں۔ رحم بکن۔ واجہ گزی ما اتکگاں تئی گورا کاریا۔ منا امید ایں کہ تو منا ناامید نہ کنئے۔ نہ کناں واجہ ترا ناامید، تئی کار چی ایں؟ کار منی ایش ایں کہ اے واجہ ءِ جن شمئے کرا ایں۔ ما اتکگاں کہ اے واجہ ءِ جنا بدئے گوں وتا بارتے۔ تو واجہ من لوگ ءِ توکا اتکئے، منا اعتراض نہ ایں۔ آ جنکے تواری کناں بلے زاماتی با۔ تئی عزت ءَ ما کنیں واجہ۔ مہربانی واجہ کہ تو منا عزت بخشات۔ اللہ ترا عزت بدہ منی واجہ۔ شر واجہ، ما شمارا اجازت کناں۔ واجہ۔ ما رواں، بلے مرد جنا بدہ کہ مرد دوبارہ پدا تئی شکایت ءَ منی کرا میاری۔ شر واجہ۔ وش گڑا۔ شر واجہ۔ وش واجہ، وش، وش۔ منچو مالکا، بیا اماں بیا۔ اماں نند ادا۔ اماں، واجکار اتکے منی گورا گوں زاماتا۔ من گوں واجکارا پیسلہ کتا، تو وتی مردم برو گوں۔ ابا تو زانے من اودا بزگ کناں، بلے تو واجکار گوں ما زبان کتا، من مجبوراں تئی خاطریگی رونگو۔ بلے من سک ترسی۔ اناں مترس، اللہ خیر کن۔ من ساریا بزگ کتا۔ ہچ نبی، ہچ نبی۔ شریں ابا، تو شتر و بہتر زانے۔ برو گوں لوگ و جاگہ شتریں اماں۔ شریں ابا۔ ناکو، ما گڑا رئیں، تو نشتگے۔ جنین، وتی چیزاں بچن بریں۔ بریں کمرہ ءَ گداں زوریں۔ وشیں ناکو براں۔ اجازت زامات۔ سلامت باتے، ما شتیں۔ شر وش ابا۔ وش ابا جان۔ روگا ئے، شریں کار بکنے، کٹی کٹی مکنے، پائدہ نی۔ وش قرباناں۔ برات موتی نئیت۔ وش لالا۔ ہاں، کجا روگا تو؟ من لالا روگا، پتا فیصلہ کتا۔ اناں، ہچ نہ لوٹی۔ بری، بری، تو چیا اوشتاتگے؟ درا۔ شپا زمین سرا، روچ آزمان سرا۔ مبوج آئی گوشے تیوگیں جہان سرا۔ اے انچی وہدی کہ دنیا ء کناں وعدہاں۔ بھروسہ انگہ نبی مردمے زبان سرا، زبان سرا، زبان سرا۔ اچھا، ترا گوار گون پیداک، زامات کجے؟ واجہانی فیصلہ کو۔ زامات مگل انت ابا۔ جی عبدال۔ ابا تو بچار 6 ماہ منی گوارے دور داتا، 10 روپی بھی منی گوارا پیش نہ داشتی۔ من وتی گوارے آسا دور دات نہ کناں۔ تو اے ابا اے گپ کتا، تو منی پت ئے، تو منی واجہ ئے، من ترا نہ گوشاں، بلے من وتی گوارا ہچ وڑا دات نہ کناں۔ ابا تو چکے ئے، تئی دماغ کار نہ کن، بلے میر کرا من بے عزت باں۔ ابا اگاں باندا حدا ء مصیبتے بیگی، میر کئے تئی لوگ ء دپ ء اوشتی؟ نئے نہ اوشتی اوں۔ ادا تو صحیح گوشے منچو۔ من غلط انت زامات گلینتا، ہاں؟ ادا تو شر گوشے۔ ہاں، من چو نشتگے پریشان، زاناں ترا جانی نادا گزکا۔ ہما شما مہلکا چون کو کہ پدا اے لوگ ء توکا بیئے۔ اناں ہچ پریشان مبو، ما انی تئی ہبرا گوہار کرا براں، پریشان مبو۔ ہما تئی دل ء خواہش پورا بوتاں، آ تئی مرضی ایں۔ گزک چکا چہ گنتر نئے، بے پکر بو۔ صاحباتون! او صاحباتون! صاحباتون، وشیں حالے، چک شو گزک کرا، گزک وتی جنک ندا، نی من کاراں تئی زاماتی کناں، تو بچا من چونی کناں۔ شر۔ تو بے پکر بے منی گوار، من تیاراں۔ صاحباتون، باندا وتی سیر چوکاں بدار، ما تیاراں۔ ما وا ہمے روچ لوٹتگاں، ما وا تیاراں۔ نی وشی روچ اتکگاں۔ شر منی گوار وشی، من رواں سیر تیاری کناں۔ کتا انچو سگریٹ کشگا ئے؟ دائے من سگریٹ ء۔ وتی گپر برتا گوہار کرا، ہبر بس استا، باندا تئی سیر شروع ئے، گزک وتی جنکا بزیری و برندی۔ سورا شروع کنے وتی، بلے مہلکا ء مٹ نبی تئی گوارزاتک۔ من شتوں بازار ء۔ شر ابا۔ جن سنجی۔ ہاں۔ بیا ادا۔ ہاں جنے، بچا من تئی برات چو راضی کو۔ بیا انچیں کارے کنے، بلی تئی برات گزک جنکے طلاقاں دا۔ اے من شروع چہ دوست نہ بوتا، بس من وتی چکا چہ مجبور بوتگاں۔ اما کہ برات راضی بوتا، گڑا سورا کدی شروع کنے؟ باندا۔ ارے اما، من دزگوہاراں حال دیاں۔ جن صاحباتون! ہاں۔ چون ئے منی گوہار؟ چون ئے، وش جوڑ ئے منی گوہار؟ من شکر انت، تو چون ئے؟ شکر اللہ۔ تو تیاری کتا گڑا ہمشینی سیرا شروع کن۔ منی کرا و سور شروع انت، تو وتی تیاری ء برو بکن۔ شر، من روگا، تو وتی مردم لوٹ۔ شر، شر منی گوہار، شر۔ ابا! جی اماں۔ لال بی بی اتکا، گوشے جی۔ سیرا شروع کنے، نے گوہارا پونے گپے کنا۔ اچھا، ٹھیک ہے۔ بلے گوہار کے ما و تہنا آیا دا۔ ارو، ادا چون ئے، جوڑ وش ئے؟ شکر وشیں۔ ما تو گپ کت لوٹ گئے۔ او۔ ہلو، منی چو چون ئے تو، جوڑ وش ئے، طبیعت وش ئے؟ شکر الحمدللہ، تو حال کن بارے۔ من گوں مرچی تئی گوار ءِ سیریں، بیا مردم ءَ لوٹتگاں۔ زامات ءَ بیار گوں، ہمود مردم ءَ بلوٹ گوں، ہاں۔ سنجی، بیا کمبلا بر۔ ارے، اودا مردم نشتگا۔ برش ایر کا۔ اماں، بانور ءَ سمبھینگ ءَ جلدی کن، برے رویں۔ ہاں، برے جلدی رواں گڑا۔ ابا، تو تو تیاری بکن، بانور ءَ سمبھینگ ءَ، شپ تئی نکاحی ایں۔ تیاری ہم نہ لوٹی، من شر ہوں ہمے گداں شما۔ شر ابا، تیار بو۔ شکر اللہ، بیا بنند تا۔ لاڈے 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 لے لاڈے، لاڈے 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 لے لاڈے، الطاف جان گدو پوچانے، جی روچا گلو سادانے۔ لاڈے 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 لے لاڈے، لاڈے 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 لے لاڈے، اسد جان منی گدو پوچانے، جی روچا گلو سادانے۔ سالوک منی گدو پوچانے، جی روچا گلو سادانے۔ من داشتا دل ارمانی، بیا سرجم کنی دیوانی۔ انت پنی ارواہ سانشتہ کلاتانی تہا۔ کلی حسد جان دیدگے آتر درائیں میتگے۔ سوت و بلوچی سازاں، کار بندے مروچی سازاں، کار بندے مروچی سازاں۔ لاڈے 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 لے لاڈے، لاڈے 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 لے لاڈے، الطاف جان گدو پوچانے، جی روچا گلو سادانے۔ سالوک منی گدو پوچانے، جی روچا گلو سادانے۔ ماتا منا زامات کو، بلے اے مہلکا ء مٹ نہ بی۔ مات ء خواہش پورا بوتاں۔ مستریں گپ ہمیش انت کہ من وتی ماتا چہ سک مجبور اوں۔ من اے سانگ ء کنگ ء اوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال ہے؟ ٹیٹ ہے، برابر ہے؟ تو تیار ہے؟ نکاح مردم نشتگاں۔ آؤ، من تیار آں۔ برے رہے، مردم تئی انتظار ہیں۔ برے۔ ہلو، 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 پاسیرا، مردم اتکگاں چا دیرا۔ مسک و زباداں شر کنے، ہنی گروکی تر کنے۔ آواہ گوستی گنا لوٹم دوستو ہمبلا۔ ساعت شادہانی وشیں، تربت سرجما دل کشیں، تربت سرجما دل کشیں۔ لاڈے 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 لے لاڈے، لاڈے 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 لے لاڈے، اصل چمن گدو پوچا۔ چونے ماں؟ شکر ابا، تو چونے؟ شکر اللہ آرام کتا، شکر۔ کجا بیتگے ابا تو گار سوبینی؟ بازار منچو۔ گرمی ڈنا تر میں آپی ورے۔ نورا، نورا اماں، نورا، نورا۔ اماں گڑا شود ابا۔ اماں تئی برات کجا شتا؟ برات ابا بازار شتا۔ بلے۔ سلام علیک۔ وعلیکم سلام ابا۔ شکر برابر ہے۔ شکر اللہ ہے برابر ہیں۔ ناکو گزی، دوشی تئی زامات نکاح بوتہ، تو سہی ئے؟ ابا کئی زامات ایں؟ وتی تروئے زامات ایں۔ تروئے زامات ایں، ہاں؟ او۔ ابا من گار بوتا۔ انا اماں مگری اماں۔ مگری اللہ خیر کا مگری اماں۔ من براتا را گوں من یل دے، من رواں وتی مردے کرا، براتا منا پولے۔ مگری، مگری اماں مگری۔ ہلو، منچو تو کجا ئے؟ بیا، بیا لوگا بیا۔ ہاو۔ زانے منچو، درست لالک کاراں، سجے لالک کاراں۔ اللہ کہ لالک کارا گار و برباد بکا۔ تو مگری اماں، تو مگری۔ پریشان مبو اماں، تئی برات کئے وڑے کاں۔ پریشان مبو۔ ابا حالاں بدے، تو منا گرما گرم لوٹتا۔ ابا، تئی زاماتا دوشی دگہ نکاحے کتا، لالک جنکی گتا۔ تئی گوار ہماہی نشتہ و گریوگا ایں، تو راہ وت درگیج۔ من زانتا ابا، اے وڑی کردگاری کاں، بلے ترا کار نی، تو دستا سر چیرا کن وپس، من بزاناں منی زامات بزان۔ من ترا لالا گوشتا اے کچکانی گوما دپ مدے، تو زور دپ دات گندے منا برباد کنائیں۔ انہیں ہرچی کمشی معاف بکنی۔ اڑے شاباشیں۔ تو منی جگری ئیں دوست بوتگئے، منی کسانی ئیں دوست تو بوتگئے۔ بلے تو منی زامات کمالان زرت وتی گوارا را دات۔ جان، بلے تئی گپ بجایاں، بلے مستر ماتزی بوتگاں، مردم بوتگاں۔ من گوشتا ہوں اے کارا مکنے، بلے مستر مات۔ مرچی ءَ چہ بعد منی دیما مکن۔ مامڑے، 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 مامڑے۔ ترا گرانا کپی منی گورجی گرگ۔ اڑے ہرچی کنگی ایں ترا بکن، ہرچی کنے کت کت کنے بکن۔ تو چے زام جنے بری؟ یلدا ٹاڑس من چیئے راستا چادر، چادر منی بیار اش کرا چے۔ اے بد شدت پاد کن، ما غریبیں مردم چون بکنیں یا اللہ۔ مسئلہ حل بیتا۔ چی مسئلہ حل بیتا یار؟ آ لوگا شو۔ رستا نا، یل دے۔ تو بچے گنوکن گوں چی مرتگے؟ من گنوکو گوما آکا نمڑا تو وار پر کریم دماغا، پر کریم دماغا۔ مستری مردم نشتگے، ما مسئلہ وت حل کنیں، تئی چن تمی۔ گڑا منا چی حال داتا؟ من ترا حال داتا، من ترا نشتگے جنگ کا۔ دگہ ما کشتگا۔ نیانگو، نیانگو، نہ، نہ، برو، برو، برو۔ برے لوگا۔ تو برو، وتی وڑا کایا نا، برو۔ برے منچو، برے جالی مکن، برے۔ دگہ ایشی روت کشتگ تا منا کرنڈا داشت۔ ابا چکی تو نزانے، بلے ما بلوچ وتی پیسلہ وت حل کنیں۔ تو پیسلہ حل کنگ گندے، پیسلہ نزان نوچی دست سرا کنیں۔ من چون بکن دست سرا کنیں، من ترا گنوکی گندا ابا۔ من نزانتا چوش کناں۔ من رو میر گورا چار مردم زیراں، چک طلاق گراں، شتر نہیں۔ ترا دان نی۔ اشی کرا کلدارے در نئے، ترا 100 سور جہاز داں۔ انا، دئیگینتی، دئیگینتی۔ انا، داں کہ اے مرد منی گوارا لوگا نکاں، ہما وڑا نچاریتے، من اشی راہ رواں ترا گوشتا۔ انا ابا، نی موت چکا لوگا نہ دیو، تو چک طلاق گراں شر۔ ہرچی زانئے تی کار زان، منا کار نے، منا توکا میار گبا۔ شر ابا۔ ہاں، باریں عرض کن۔ تو آروچی پیسلہ ءَ شریں کت۔ آ مرد ءَ ناکو ءَ جنین من ءَ دا۔ بلے۔ تئی روگ ءَ چہ پد واجہ گیٹ ءِ دپ ءَ من رستوں۔ برات ءَ جنین چہ منی دست ءَ پہ گپت بو۔ واللہ برتے۔ من پدا ہما اوں نشتگوں واجہ چارگاں کجا نہ کجا پیسلہ ءَ بیت واجہ۔ من اتکوں سر، گوشی تو شتگے کراچی ہمانگو دور بر بوتگے۔ شوارے ما گوازی ءَ ڈیک کدو، وقت جناں گوں۔ بس ٹھیک ہے واجہ۔ مئے و پیسلہ کنوک و بازار ءِ واجہ و توئے۔ سلامت بات واجہ۔ مہربانی، وشیں واجہ، وشیں واجہ۔ اللہ وا ہیر بکن، سوبینیں پتیں شتا، نارشت گران کاراں دنیگتا تک گاریں۔ جلیلو ادا نہیں کہ من پتے حالی بگرائیناں۔ باری پونے جناں جلیلا۔ کجا شو پت؟ ہلو، جلدی تو کجا ئے؟ پتے حالی بگر، پت سوبین درتکا نارشت گر گشتو دنیگتا لوگا نیایگا ایں۔ بے ٹیم ایں، پت انگا گار ایں۔ تو برو حالی بگرے۔ تو حالی بگرے، پت سوبین شتا لوگا نیایگا ایں۔ او، شر، شر۔ اللہ وت ہیر بکن، پت سوبین درتکا شتا دنیگتا گار ایں۔ پت و انچک جلوکے نہ بوتا کہ بازار انچکا بجلی۔ پت بارے کجا شتا؟ ما انچو پریشاناں، جلیلوں بارے ادا نے، جلیل اے دیما تچی، او دیما تچی، لوگا نہ نندی کہ پتا بچاری تو بیاری۔ پت بارے کجا شتا؟ بارے واجہ ءِ کرا پیسلہ یا چیزے شتا، منا حال نہ داتا۔ ہاں، خیریں، پت کجیں؟ پت من نزاناں، پت سوبین شتا نارشت گرگا دنیگتا گاریں۔ پت پیریں مردے، پت کجا نارشت گت تو آورت کتکاں؟ پت بار جاگے لگوشتا و کپتا۔ تو و سوب سرا پاد کائے ٹاپی رندے و در کائے روئے، اے گلی و پرا گلی ہے۔ پت بزگیں، پت چے بکن؟ منی ٹاپا سوچ، من بیتگاں پکنکا، پت زاناں کجا شتا؟ پت سوبی مالا پاد ات کہ منی چو منی دل مرچی ماہی لوٹگا، مرا ماہی گرگ کایا۔ پت درت کشو ماہی گرگا، پت دنیگتا من راہ چارگا، پت کارے ہونے آئے گا۔ ما ہوں دم برتا چارگا۔ پت پٹ پولا کنا چارا۔ بچارے منی پت باری جاگے کپتا اولا گشتا۔ یو مزور ہے جگہ شت اے ہرچ مسئلہ ہے مئے سرا پیدا کے نا، اے درست تئی مرد کاراں۔ منی مرد ایوڑے کار نہ کا، منی مرد 5 سال ایوڑے کار نہ کتا نوکا۔ انہ منی مرد ایوڑے کار نہ کا۔ تو برو بچارے۔ پت درت کتا درنت، برو مردمے بگر پتا بچار، بارے کجا پٹ لوٹ کا۔ او من رواں کودا کہ راہ لے گراں۔ پتا ہوں چاریں، پت کجا شتا۔ او برو بچارے کہ منا گوشتی کہ من رواں باندا کودا کرا پیسلہ یا۔ من یلا کودا کرا پیسلہ شتا۔ من سجیں ملک گپتا، سجیں بازار گپتا، چارتا۔ شتگاں کودا ءِ نمبر بندے، کودا لوگانے، نزاناں کجیں پت گارے۔ ابو منی پت گڑا کجا شو؟ من نئیتا، من بیتگاں پکنکا، پت تئی کرا بیتا۔ من گار بیتاں، برو منی بابلا بیار۔ درست تئی مرد کاراں۔ پت شر نازاکے میں گار کنائینت۔ من ترا ہما ٹیما کہ مگو پیسلہ بوتا، من بدے موتی مرد گو ما رواں۔ تو منا مگرے وتا مکوش، پتا پٹے ہیر بی۔ درست ای کارا تو منا چو بزگ کنائیت۔ او منی پتا کہ گارے تو کتا، تو گار تئی کنائیت۔ پیسلہ اوں کنے انشاءاللہ۔ پت در بے۔ برو کودا ہے بگر کودا وڑے کا۔ من شتا کودا کرا، کودا اودا نیا۔ کودا میں پیسلہ آ کاں، نا دگہ مردم۔ من رواں میر کرا، میرا گراں۔ انچو کہ شما کودا پیسلہ شما میرے گا زور ہے، شریں مردمے، میں پیسلہ آ کاں، پت دوستی بیتا۔ ہما کودا پیسلہ ما بی۔ من رواں بارے میر کرا، مگرے، مگرے، خدا خیر کا، خیر کا، خیر کا تا۔ ہو، ہو، ما وتا گیشیناں، انشاءاللہ پیدا کن، بس کایاں تیا۔ پریشان مبو۔ تئی مسئلہ حل باں، پریشان مبو، ما 4 بج یا 5 بجا تئی کرا کایاں رساں انشاءاللہ۔ بس پیدا کن، پیدا کن، ٹھیک ہے، ٹھیک ہے، پیدا کن۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ واجہ تو ڈاڈو وش ئے، تو برابر ئے، تئی طبیعت وش ئے؟ ورنا تو وتی حالاں بدے باریں، ترا خیر ایں؟ خیری کجیں واجہ؟ سئے روچے پت چہ لوگا گاریں، ما سجیں بازار یک یک کتا پتا نہ گندیں۔ بلے، بلے، تو اے ہلک و میتگاں چو پٹ و پول کتا پتارا باریں؟ او، تقدیرا شتا چارتا۔ او، بلے، ترا شک کئی سرا؟ منا سر وتی زامات سرا شک۔ اچھا، زامات سرا شک ایں۔ ورنا تئی زامات ءِ دشمنی گوں تو چی ایں؟ یو واجہ، مارا دشمنی ہست زامات گونا۔ بلے، بلے۔ مئے گوں زامات کٹائی بیتا، جنگ بیتا۔ بلے، بلے۔ کودا کرا، کماش شتگا کودا کرا۔ دا میں فیصلہ کتگا۔ فیصلہ کتگا، پدا ہمشی ما مڑتیں۔ مڑتیں، ما وتی گہارا و لوگا۔ پتا گو سونا گراں، طلاقاں۔ طلاقاں گراں۔ مارا ہمشی شکیں زامات سرا، زامات وتی ترسا مئے پت اغوا کتا برتا۔ تو انچو گوشگا ئے، گپ ہمے وڑ؟ حقیقت گوشگا ئے واجہ۔ ہمے جیڑہ کسے حل کتا پیسرا؟ جی ہو، کودا حل کتا واجہ۔ ہو، ہاں۔ کودا واجہ لوٹائیں پونے بکنے۔ انو ما روگا، دگہ یک کیسے ہستیں۔ اے مسئلہ، اشی کیسے مسئلہ حل کناں، پدا کایاں کودا لوٹاناں۔ تی مسئلہ چلا تو واجہ مرچی بکتے۔ خیر بی، منا انو جلدی ہے۔ واجہ وشیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ کمالان جوڑ ئے، وش ئے؟ شکر اللہ، تئی طبیعت وش ئے، برابر ئے؟ شکر وش ئے، تو حال کن؟ خیر الحمدللہ۔ حالاں بدے، تو کیری اتکگے؟ من کیری اتکے، من نوکیں حالے اش کتا۔ چونیں حالے؟ گوشی گزی گار ایں۔ گزی گار ایں؟ جی ہو۔ بلکہ جاگہے شتا؟ جاگہے نہ شتا۔ بازار اے حال چکرگا ایں کہ گزی گاریا تئی دست مان۔ منی دست چیا مان ایں؟ بازار مردم اے گپا جنگا انت کہ مثالے من چست کتا، منا اے چیز ہچ تعلقات نیست ایں۔ ہاؤ۔ باقی اے گپ تو کجا اشکو زانا؟ من بازار انچو مردمان دپا اشکو۔ یک دو مردم دپا اشکو کہ زامات دست مانیں، گزی گاریں، مردم گوشن چست کتا زاماتا۔ اناں دلشاد، منا اے چیزا ہچ تعلقات نیست ایں۔ ہاؤ۔ ٹھیک ایں نا، پرچا آہاں گوما کتا، ما آہانی گوما ہچ نہ کتا۔ جنک ءَ را وت برتا، جنک نہ داتا، اے سانگا مثالے ما اوں خوش نہ اوں کہ ماتا منا داتا۔ ٹھیک ایں نا، منا ماتا گوشتا، من ماتے گپاں ناہبر نہ بوتگوں۔ ما اے سانگ کتا۔ آہاں واجہ بازار ءَ وتارا دشمن داری دگہ چیزے است، نوں ناما منی گراں۔ ما واجہ ہچ چیز سرپد نہ اوں۔ منا ہچ تعلقات ہم نیں۔ ٹھیک ایں، من ترا ہمے اطلاع دا۔ بازار ءَ ہمے گپ چلگا۔ ٹھیک ایں، من ترا اجازت کناں۔ شر ایں واجہ۔ ٹھیک ایں، مہربانی۔ اے چون؟ اے ہرچ مسئلہ بی منی سرا دور دیگا۔ منا اے چیزا تعلقات چی یار؟ رواں ماتے کرا چکرے جنیں باریں۔ کدی کہ سنجی شتا وتی دستگواری لوگا انگا درآئی نہ کن۔ کدی گینی شتا نزک مات یک مردمے منی کار کپتگا، منی مشوک برے ہم دیر چون کو مشوک ما۔ بیا منی چو بیا بیا۔ ابو من قربان بباتا چک شکلو مرچاں شتا منی۔ من پہ چون طبیعت وشی تو بس بزگی ہے مرچاں چکر رہے و دردا دلا دے وتی ماتارا۔ ہاں، حالی صحیح ہے۔ اناں منی چو اللہ ہیر بکن چونے حالے۔ گزی گوشی گاریں دو سے روچے۔ ابا کجا گزی، مئے گزی؟ او گزی گاریں گوشی۔ من معلوم نیا ابا کدی گین گزی چہ لوگا گاریں۔ انو منی کرا مردمے اتکا، ناما منی گرگانا۔ اللہ، تئی ناما تو کئے گرگے منی چو؟ ہمے گزی بچک منی ناما گرگائیں، مثالی کہ بازار پر ایں۔ او کمالانا چست کتا۔ اے چیز ہم من صحیح نہ ہوا، سانگی چیزی آ آہانی مسئلہ بوتا۔ اے چیز ہچ تعلقات نیست، بلے ناما منی گرگانا۔ اناں ابا تو پیشانی واسطہ آپ و شیر بیتگے۔ من نزاناں اشی جنکا را وت برتا و اشاں کیس وت کیس و چادر کتا و نام تئی گگرے کہ گزی چہ لوگا گاریں۔ من باندا رواں اے گپ چک و تانا کناں کہ اے چونیں الزامے کہ شو منی چکا اے جنگے، منی چکا کسی کارا کار نے۔ منی پہ من ترا جستے کناں۔ بگوش اماں۔ تو وتی جن رندا زننی نروئے؟ اے دومی ہپتگ پورا ایں کہ تئی جن مات لوگا ایں۔ ابا اے بر مرد واسطہ بلاہیں عیبے کہ مرد جن مات ء پت لوگا بہ بی۔ نی وتارا چو مکن، برو وتی جنا بر، وتارا پریشان میوڑا مکن۔ بلی نشتگاں، دلے میل بلی نشتگاں۔ من نرواں، اگاں تو روے کارے برو بیارے۔ اناں ابا ہر جن اے وڑا نبی، پنچ لنکو کلا پاکا برابر نہ کتگاں۔ ابا ما عزت داریں مردمے نی، بس انت وتی جنا برو بیار، بس انت انچو گندکی۔ بچا مکا زک جنک بند پد مئے سرا میتے۔ ما اماں، ما نرویں، اگاں تو سنجی روے کارے ای، برو بیارے ای، ما نرویں۔ چار بلے سنجی کا من سنجی رہے وتی کارے۔ تو وت اماں بچار، برو بیارے۔ یا اللہ، من نزاناں منی چکا چونے۔ ہمائی من سیر داتا، اے جنک را پہ وشی نہ نشتا۔ بزاں یکے ءَ ترا اللہ بزاں سحر کو، دگہ ترا جادو منتری کو، اللہ ورنام بکن یا پاکی پروردگار، ما بزگ و عذابی یا اللہ، مئے چم ترا سکا منی مالک۔ تے آپا ہوں نوا یک روچے نہ گوشی منا گلاسی آپ بدے اے مردما۔ السلام علیکم۔ کودا چے حال ایں گوں تو؟ تو وش و برابر ئے؟ ہاں، ہاں۔ تو بیا کہ منا تئی واسطہ کمو کار ایں۔ ہاں، ہاں، اوتاکا بیا منی، اوتاکا۔ بیا، بیا، جلدی بیا، جلدی بیا، دیر مکن۔ بیا کودا، بیا۔ وعلیکم السلام، بیا کودا۔ بنند۔ کودا تو جوڑ وش ئے؟ الحمدللہ میر صاحب، تو ڈاڈ وش ئے؟ شکر الحمدللہ، تو ڈاڈ وش ئے؟ مہربانی۔ مہربانی، خیر واجہ، مہربانی۔ جوڑ ئے، وش ئے؟ گوانڈو جوڑاں، مردم جوڑاں، دگہ خیر ایں؟ شکر اللہ۔ اچھا، ہائی کن کودا ءِ واسطہ آپے بیار۔ واجہ نوش جوان۔ تو ور۔ واجہ تو حالاں دے، دفعہ حیری منا لوٹتا؟ حال ایشیں کہ تئی حل کرتگیں جیڑہ پدا بگڑتا۔ یہ چطور واجہ؟ میتگ ءِ کھودا تو بوتگے، ترا معلوم ہے۔ اڑے کئی مسئلہ، کئی مسئلہ واجہ؟ یہ ہما گزی ءِ جنک ءِ زامات کمالان ءِ۔ بولے، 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 بولے۔ اڑے مسئلہ ما حل کتا، ما پیری عصر نماز ءَ چہ رند کمالان ڈیک دا۔ ہو۔ گوشی مئے مسئلہ حل نہیں، بلے منی زالی برتا۔ جن تو پچ گت کمالان ءَ دا؟ جی واجہ، ما پچ گت، ما رندی قصہ سرپد نہ کہ منی چم شر نہ بیتگاں، ما کراچی بیتگاں۔ ما و پیری آتکگاں چہ کراچی ءَ۔ جن پدا پلتا کمالان ءِ وسرکا۔ نوڑے۔ بچک ہنو اتکا کہ منی پت گاریں، دو سے روچے ہلک و ملک یک کرتا نگندنے۔ پت گاریں، پت گاریں۔ شکیں وتی زامات ءِ سرا۔ ہاو کہ پتا گوشتا و جنک طلاقان گران۔ زامات ءَ گوشی کمو چہ ترندی کتو۔ بلے۔ چو موزم مردی کتگی نو ہمے واسطہ۔ بلے، بلے، بلے۔ ماستر تو اینی مسئلہ چتو گیشینی؟ مسئلہ ترا حل کنگی ایں۔ انشاءاللہ حل بیت۔ مئے مستریں مول و مراد ہمیش انت کہ سرکارے ءَ چہ بہ بچاں۔ تئی وڑیں مستریں مردم ہستاں۔ اے توکا تو ہست و ساڑی ئے۔ راستاں، راستاں۔ اے گریبیں مردماں اشاناں کیسے ءِ گنجائش نے۔ واجہ تو چوکاں، تو گزی بچکا توار کاں من نشتگاں۔ ہاؤ۔ من گزی بچکا جست کناں کہ مسئلہ چونے باریں، پدا من تو نندیں۔ من نوں کاسدے روان دیں۔ السلام علیکم واجہ، تو جوڑ ئے، ڈڈ ئے؟ پدا چون ئے، جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے، برابر ئے؟ دگہ واجہ تو جوڑ وش ئے، برابر ئے؟ شکر واجہ وش ئے۔ تو وش و جوڑ ئے؟ شکر اللہ ءِ۔ بیا دیما نند، بیا۔ احوال کن، یک و دو روچے من کماشا نگنداں۔ جی او واجہ، کماش سئے روچے میتگا نئیں، نہ کلو نہ حال، من پوریں بازار گپتا۔ کماش ءِ کلو حال نی۔ اے مردین یک بازار، بازار بچارتی مسیتا بی، دگہ جاگہے بی۔ واجہ سجیں بازار مسیت گپتگاں۔ آ کنے۔ بازار گپتا، سجیں پسانی منڈی گپتگاں، سجیں جاگہ واجہ گپتگاں، کہوالا جست کتگاں، من کماشا نہ گنداں۔ شمارا کئی سرا شکیں؟ مارا واجہ وتی زامات سرا شکیں، کمالان ءِ۔ یہ زاناں مسئلہ شمئے حل نئیں؟ اے مسئلہ واجہ یک ٹیمے تو حل کتگا، پدا مئے توکا جنگ و میڑ بیت، ما وتی گہار پگے۔ یہ جیڑہ کہ آ روچی مو حل کو، تئی پتو ہم لوٹتگا، تئی زامات وتی ہمراہی ہم نشو لوگا۔ آن کہ آ روچی تئی گہار پچ گپت، زامات وردا۔ اور واہر واجی وتی زامات ڈیک داتا، گہار پچ گپتا۔ شمارا ازوانے منی فیصلہ قبول نہ بیتا؟ مارا واجہ ببخش، ما تئی فیصلہ پروشتا۔ گرمتا منی سمجھا کار نہ کو۔ تو دماغوں خراب کنے گڑے مسئلہ خراب ببلی۔ ہر دم یاری میر صاحب۔ واجہ من ہچ جاگہ متا چیرے منی پتا پٹے۔ مگرے، مگرے، بہتر تو منی گپا گوش دار۔ کسے ہست کہ شمارا بلینگا انت، بلکیں زامات ءِ خلاف ءَ؟ نہ واجہ، من کس زامات مارا سے کرے تا پت گار۔ سر سلامت، تئی پت گار نبی۔ ما واجہ چطور نگری ما زامات مرچی 5 سال ہے۔ نہ گوزے، نہ پچے، گوار واسطہ دیودا۔ پت گار کو۔ واجہ دگہ جنے گپتگے۔ او ہاں، جنے گپتگے۔ واجہ ما آکا زار نگری۔ جنے گپتگے واجہ کودا۔ اڑے ہمے تئی زامات کمالانا۔ کمالانا۔ اڑے کدی؟ ہما ٹیم ما وتی گوار پچ گیا، ہمشی دومی سال سیر کو۔ اے ما فیری ڈی خدا اشمار میاری کان شما۔ واجہ سیاہیں دروگ بندی، اشیا تو نزانے۔ نہ، تئی گوہار ءَ را تئی زامات خرچ مرچ نہ دئیگ انت؟ نہ داتگ زاناں؟ اناں واجہ، 5 سال مئے کرا دور داتا، جست نہ کن۔ بلے۔ لاکھ نس چی؟ سیر داتا گوہار چی ءَ؟ تو پکا ئے کہ سانگ کتا؟ امان ودی زی بازار چکر جنینی پشتا۔ کودا گوش دار گپاں۔ اڑے میر صاحب، گپ اش انت کہ ماروان کمالان گورا۔ تئی پت اگاں اے گپ حقیقت انت، کمالان میاری انت۔ واجہ وڑے بکنے پتا پٹے۔ نہ، خیر۔ گوار نبی، پیر مرد جای وقت جای نشت۔ واجہ من ترا اجازت کنوں۔ من قربان رواں کہ نماز وقت۔ برو، برو۔ نہ، دست درد مکن، اللہ گنج بدا۔ چاہے و نوا۔ وش، وش۔ شرے منی واجہ، شرے۔ واجہ ترا ڈنا بکشاں واجہ۔ اللہ مدد۔ روے بلے ہمے کچکا سنبھالے، واجہ۔ ہرچی وارتگے۔ کچک سکوا واجہ منی پاد و یک روچے۔ منی واجہ۔ وش، وش، وش۔ اماں، حالی صحیح ہے؟ چے حال ہے اماں؟ حال اشیں کہ بازار ءَ گپے گزی گاریں۔ منی لالا چوشیں کار نہ کن، بہتام جنگے منی لالا ءِ سرا۔ اے حال من چو تئی براتا منا ساریا داتا۔ تئی برات چوشیں ماتی بچے نہ کہ اے وڑیں کار بکن۔ او وت دیستا کہ وتی جن واسطہ آپ و شیر بیتا۔ من تو مات و گوار بیتگیں، مارا جست نہ کتا پہ ہمے جن واسطہ ما آئی پتا چون چست کنائینی۔ حیران لالا چوشیں کار و نہ کن۔ مردم ءِ سرا بہتام بنداں، من چین گپ دگہ جاگہ مکن۔ اماں تو پریشان ئے مرچی؟ من نزاناں، من چو من گتا بی بی، منی سر مر سک درد کنگا ایں۔ من نزاناں، یعنی تو بیمار ئے۔ دومی نیم لالا سرا بہتام جنگا۔ منی چو پریشان مبی، اللہ ہیر کا منی چو۔ گنوک مکا، گنوک مبی، تئی مات سر سلامتی، تئی لالا ہچ نبی۔ منی چو پریشان مبی، درست دروگا مزاناں، تئی لالا چشیں ماتی بچے نہ کہ اے وڑیں کار بکا۔ ہچ پریشان مبی، وترا پریشان مکا، ما وت بیمار نادراہ، یا اللہ، مئے سرا چونیں مصیبتے اتکا۔ پریشان مکا وترا، اللہ ہیر کا، اللہ ہیر کا، وترا بجو پریشان مکا۔ منی چو منا جستے تئی گوما استے۔ جست، اماں۔ منی چو مرگ دعائیں نے، مرچی استم باندا میرا۔ اماں چشیں گپ مجن، من پریشان آں۔ ہمے سلمان ءَ ناکو رحیم بخش لوگی، ایشی گواجارے پہ تو آورتا۔ ہاں اماں۔ چیا گو تو وتی جنکوکا مارا پس انگا بدے۔ گوں اے وشی حالا من تئی ساری ءَ تئی لالا ءَ دیاں، بلے تئی لالا ءَ انچیں گپے کت، مئے دپا گپ جور بیت۔ نی من نزاناں، لالا ءَ گوں من وت گپ بکناں، تئی ءَ تو وت گپ کنے، زندگی ترا کنگی، چو من تئی زندگی ءَ برباد کت نہ کناں۔ مستر شما ئے، تو لالا ءَ، منا مستری نیست ایں۔ من چو زندگی ترا کنگی ایں، چو تئی لالا ءَ وڑا تئی زندگی ءَ من برباد کت نہ کناں۔ اناں اماں، زندگی تئی ایں اماں۔ اے لالا، منا تئی لالا ءِ سرا بھروسہ ایں اماں کہ تئی لالا چشیں کار بکن۔ تئی لالا چشیں ماتی بچے نہ ایں، چشیں لوگے ءَ پیدا نہ بیتا کہ چشیں کار بکن۔ سلام علیک۔ اڑے سائیکل مہار ایں۔ ترا سائیکل مہار ایں۔ تہارے۔ اڑے تو سائیکل مہار ایں۔ کرمبا، چی گوشے؟ ترا سائیکل مہار ایں۔ سائیکل مہار ایں۔ او۔ خراب ایں، ہاں۔ بل سائیکل ءَ، گزی گاریں۔ چی؟ گزی گارے، گزی۔ تبزی۔ الا ہوت کن آتے شومی شیطان۔ تبزی گار نہیں، گزی گاریں۔ سبزی گرانے۔ چشیں کر۔ چشیں کر، انچی باوٹی سر توکا بجنا، چشیں کر۔ تو منی سرا دردے داتا ہوا۔ چے گوشگا ئے تو؟ ہلا اوت کنا تے شومی شیطان۔ تو نیش کنا سائیکل زی برو۔ اے چونیں گنوکے؟ کئے؟ ما ادا کہ منا گوشی بلے سبزی گرانے، بلے تبزی گارے۔ اے چونیں نے گنوکے نئے؟ اے گنوکے نئے، ناکو گزی گاریں۔ کئے؟ ناکو گزی گاریں۔ ہاں، ناکو گزی گاریں۔ آؤ۔ ما حیرانا گوشی سبزی گرانے۔ نہ، سبزی گرانے، ناکو گزی گاریں۔ ناکو گزی گاریں، ہاں۔ آؤ۔ ناکو گزی زاناں مورگے؟ اناں، اناں، گاریں، گاریں، لوگا چہ گاریں، بلے کوا شتا؟ بارے کجا شتا، بیگواہیں۔ اچھا، گزی بیگواہیں، اللہ واہر بکن۔ چوشیں کر، میں نوک تو ہوشیں، بارے کجا چہ پیدا کیں؟ ادا چلیم کشگا پائدگ نیے، پریشان وتار مکن۔ تو برو نان چنڈے چن بیار، ما شدییں وریں۔ منی جلیل جان دل نہ، تئی واسطہ ما کاراں، تو ور۔ او پادا برو ورگے بیار۔ منی دل کجا کہ منی نازاکیں پت بارے کجا بزگ۔ پت در کئے، پریشان مبو، اللہ ہیر کن۔ رواں گڑا تئی ورگاں کاراں۔ برو ورگاں بیار۔ منی و ہچ سر پر نہ بی۔ اے منی زمانگ ءِ مردم گپا گوش نہ داری۔ دائما ایشی کمپانچ کنٹگا پر میں پادائے لگی یکے۔ سلام علیکم۔ وعلیکم سلام واجہ۔ واجہ تو جوڑ وش ئے برابر ئے؟ الحمدللہ واجہ، تو ڈڈ وش ئے؟ الحمدللہ واجہ۔ اللہ وش بکن۔ ما اتکا مرچی تئی گورا کاریا۔ واجہ۔ تئی گورا غلطی غلطی سرا ایں۔ چون؟ گوستگیں ہفتگا من ترا ڈیک دا ادا۔ تو وتا انچو ششتگ و پلگارتگا، من گو اج تو مومن تریں مردم نی۔ جیو۔ تو دو غلطی کتا۔ چی واجہ منی غلطی؟ اولی ایشیں تو نوکیں سانگے کتا، تو منی فیصلہ قبول نہ کتا۔ بگو یکی۔ بلے۔ دومی ایشیں تو وتی ناکو گزی چست کنائینتا۔ واجہ گپ اے وڑا ایں، تو مئے مستر واجہ ئے، کماش بازارے۔ اور آ روچی ایشاں تئی فیصلہ نہ زرت۔ ما ساری ءَ گوشتگ کہ جنین منی دست ءَ چہ پچ گپت اور ما اتکو تئی کرا تو ادا نیتے۔ فون و نمبر تئی نہ لگتگ ات۔ ما مات ءَ چہ مجبور توں، مات ءَ من ءَ دگہ سانگے دات۔ اے گپ واجہ ادا بو۔ باقی گزی ءِ چست کنگ ءَ منا ہچ دست و دعوی نیں۔ ما ہچ ءَ سہی نہ اوں۔ ما نزانیں اے بچک گزی ءَ منی نام ءَ بازار ءَ چون گرگ ءَ انت۔ نا، من پیری شتاں، من میرا لوٹتگ ءَ۔ جی ہو۔ میری دیوان ءَ ہمے گپ چلگا ات کہ گزی کہ استیں زامات ءَ چست کنائینتا و گزی گار ایں۔ بلے۔ البتہ نام و تئی ایں۔ بچار کمالان، گپ اش انت کہ من انچو تئی لوگ ءِ دپا نرواں نیایاں۔ من اودا رواں، آ مردم گوشنت تو میاری ئے۔ جی ہو۔ تئی کرا من کایاں و آ مردم ملامت۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ سلام ابا، جوڑ ئے؟ واجہ جوڑ ئے وش ئے برابر ئے، سر تو جوڑ ئے وش ئے برابر ئے۔ واجہ جوڑ ئے وش ئے؟ الحمدللہ۔ جوڑ ئے واجہ؟ اللہ ءِ شکر ایں۔ خیر ایں؟ شکر ایں۔ اللہ شکر۔ نون تو ئے واجہ ئے؟ جی ہو۔ گپ اش انت کہ ما اے واسطہ تئی کرا اتکگاں، مسئلہ ءَ چد و دیما مہ بریں۔ نوں اش انت کہ اودا تئی ناکو گاریں گزی۔ کئے گوشی گزی گاریں؟ بازار گوشی ابا۔ ما و ہنو دی۔ کجا دی تو؟ تئی لوگ دپا۔ بزو واجہ۔ اے گزی، گزی دوشنبے؟ جی ہو۔ منی لوگ دپا؟ جی ہو۔ تو سرا ہوش ئے؟ ترا لوٹگایا ہم، لوگ مردم گوشگا اتاں چی واجہ ڈنا درتکا، ما تئی گورا اتکگاں۔ ادا بچا واجہ۔ گزی گار نہ ایں گڑا اے حسابا؟ نہ، گزی گار نہ ایں۔ بلکیں جاگہے ءَ بوتا واجہ، مپت خدا ءَ شمارا بدنام کتا۔ تو اے واجہ ئے۔ من رواں میر گورا۔ میر ءَ گوں حالے والے بکن، گزی ءَ ہوں لوٹائین، گزی ہوں ترا چارگا ایں، فیصلہ ای بکن۔ منی لوگ دپا اوشتاتا؟ جی ہو۔ رواں گزی کرا۔ شر واجہ؟ شر، مہربانی واجہ۔ جنگ و پسات انو یل دیت۔ شر، وش واجہ۔ ہاں، تو ہوں روے؟ جی ہو، وشیں واجہ۔ یکے گوشی گزی گاریں، یکے گوشی گزی ہمے۔ سلام علیکم۔ والسلام۔ کماش جوڑیں، ڈڈ وشے؟ شکر اللہ ءِ۔ حال کن باریں، تو 200 اسپیڈ تچانے۔ تئی ءَ گزی گاریں؟ گزی گار و بیتا، بلے گزی مرچی اتکا لوگا سر بیتا، ہنی بچکا من حال دا۔ او۔ گزی گار نہ ایں واجہ۔ بازارا پر مکن، گزی در اتکا گار نہ ایں۔ ہنی گوشتی گزی گارے، گار نہ ایں؟ ہو تو منی شومیں شیطان، گزی لوگا بیتا، ہنی بچکا من حال دا۔ گاریں۔ گار نہ ایں۔ گزی واجہ گاریں۔ گار نہ ایں۔ انچو گار نہ ایں۔ گزی لوگا ایں، گوشت لوگا ایں۔ گاریں۔ الا ہو تو منی شیطان کہ گزی گاریں، گزی گاریں، گزی گار نہ ایں، گزی گاریں۔ اوہ گزی زار کمالان۔ گیٹ ءَ کئے ٹکگا ایں؟ اللہ ابا توئے؟ بیا نا۔ منچو، منچو، من کجا تو گریوگا ئے؟ مگری منچو، مگری۔ مگری منچو، مگری، مگری بابل، بابل مگری۔ اللہ منی واجلے اتکا۔ اما چون ئے تو؟ شو برات گوار گریوگا ئے، چی مسئلہ من پریشان کتا پیریں مردم؟ چی گریوگا ئے اما؟ حالا بدے۔ مات زند امید نہ کشتا۔ ما پرسیا اتگا ابا۔ ابا تو مارا تو کجا اتگا دے وڑا تو مارا بس کتا یل دے ما اشتا تو۔ من گوشتا فون کنا بلے منی موبائل خراب بوتا کلام آگتا اے ٹیم با۔ قربان بات تی نام ہے۔ ابا بنند، بنند ابا۔ ابا دے خیریں؟ شکر ہے ابا، تو جوڑ وش ہے، برابر ہے۔ تو و شرے ابا، مارا حال و بداتے مشتی نے داتے۔ تو گرم سرا چ پیدا کئے۔ ہاں منجو۔ تو مارا حال نہ داتا شتگے، نہ گدے زرتا، نہ پچے، انچو درتکگے ڈائریکٹ شتگے ابا۔ ابا، اے نوکیں گود، اے گڑیال، اے مندریک، تو الم کجا بیتگے؟ منا واجہ مہرابا برتا کیچا۔ اچھا۔ من گوش شمارا من حال دے، ہمے ٹیلیفون نہ بی نا، اشی بارے ہمے چارجر جاگہ چیزے خراب ہے، چارج نہ بی۔ ترا من گو نگباسر ترا سادہ ایگران دیا، تو ٹچ چیا زو؟ وقت ٹچے گی ابا، ہما موبائل خراب ہے منی۔ تیرے جاگہ۔ خدا ہڑتال بوتا ابا۔ من سجے ملک گپتا، میر کرا شتگاں، کودا کرا شتگاں۔ شما ترا پریشان مکتے ابا۔ من سک پریشان بیتگیں، سجے بازار گپتا۔ سئے روچے مارا ورگ آپ تام حرام بات۔ گوہار ہچیگی نبوتا۔ انا اماں، من وا۔ تو ابا مارا سک پریشان کتا، من وابی و آرامی نہ بوتگیں۔ ہاں جلیل جان، تو چے گو تی مرد ء کار کتگ نا؟ تئی مرد تو چے گو؟ چیزے۔ بس نے ابا، بس کنے۔ بے گناہ ما گوش من سکاں تی مرد گوشگا۔ پدا پدے گو۔ پریشان مبو اماں۔ منا واجہ مہرابا برتا ہوں کیچا پرسنام گیا۔ اماں تو چی فیصلہ کنے؟ تو وتی مردا زیرے، اگاں من شمارا گیشی گیوار بکناں؟ ابا ما گیشین، من وتی مردا گورا، منی زندگی برباد مکن، من وتی مردا کشاں۔ گڑا ترا نندگی ہودا مرد گورا؟ ہاں ابا نشت کت کناں، من لازمی نندگی، منی جاگہ ہمودیں۔ من ہر چال تو وتی مرد گوما تپاک بیگی۔ سون مور بیگا پائدگ نی، سون مور بیگا گنتر ما بنام رسوائے باں۔ من لازمی نندگی۔ ما کودا گوما گپ جناں، ما کودا گورا رواں۔ کودا ہر فیصلہ ای داں، تو وتی مرد برو گو۔ ابا تو گار بوتگے، انچو ما پریشان نہ بوتگے کہ انچو منی مرد کمالان پریشان بوتا۔ انہ، انہ اماں، من گار نہ بوتگاں، من واجہ مہراب گوما شتگاں گو۔ ابا ما گپے بکناں۔ منی ہیالا تو اے دوئیناں گیشین بہتریں۔ واجہ زاماتا دگہ جنے گپتا۔ اشیا ببا، اشیا گنتر جنجال کن۔ ادا بزگ کنتیں۔ پدا ہما نوبت سرا کئے۔ اناں ابا، مرد وا پنچ پنچ جنگرا۔ مردا اگاں جان ہست، دو جن چی؟ زاناں ابا، تئی سر گیشتر رستا، تو وت زانے۔ من کودہ زیرا رواں، کمالان گورا۔ گپ و دیوانے کنیں، ہرچ فیصلہ ء کودا بداں، من وتی چکا دیاں۔ تریں ابا۔ ہو۔ ہرچی تو زانے ابا۔ اماں، تو پریشان مبو، تئی فیصلہ ء من کناں، تو وتی مرد ء برو گوں شریں۔ شریں اماں۔ پہ شدا مرگے رے، اشی پت درد کنی، برو نانے پچ ما وریں۔ شریں ابا، من رواں جانی شوداں، ٹیم بہ کشی، من کودے کر رویں۔ دو ماہ جنین مئے سرا دوری داتا، پشتا چکن جا سودا نئیں۔ زامات چونے تو؟ چونے، جوڑے، وشے؟ دمبو۔ اچھا، ماتزی کجا؟ ماتزی شتن کراچی ء، سنجی ء طبیعت وش نہیں۔ تو جنین نیمگا نیائے؟ دو ماہ دور داتا۔ جنین ء من گوشت ماتے لوگ ء بر، من برت رسینتا۔ گڑا نی چون کنے رند نیائے؟ تو اینچو راہ پیدا کے بیارتیں گوں۔ اور تو رسینتا۔ پد من رندے بکناں بیائے؟ بیارتیں گوں۔ بیتگیں گپ نہ من چو۔ شریں گپاں۔ دو ماہ تو منی لوگا دور داتا۔ نہ ہرچی دے، نہ جستی کنے، نہ رندے کائے، چو ہم شر نہیں۔ اما گو ما چمی پادا کودائے کرا رواں۔ من جنک کنک باسر منا نیشت۔ برو، درست کودائے کرا روگانا۔ تو پش کپتگے گوں، برو۔ ما و کودائے کرا روگا اتاں۔ برو، اگاں تو زانے کہ من تئی جنکا جست نہ کئیں، تو روے کودائے کرا پیسلہ ای کنے، برو کودائے کرا پیسلہ بکن۔ ظاہر ہے تو منی جنک نزوری کہ نزدیک نہ سودا تو نہ نیک بس۔ منی جنک کو تو آورتا تی جند رندے بے۔ گپی زانے، تو ہم منی مات یک جاگہ بوتگے تو تی جنک منا داتا۔ من مدامی ماتارا گوشتا کہ من دگہ کس نہ گراں، منی جنین مہلکائیں۔ واجکاری اگاں پیسلہ کن نہ کن، منی جنین مہلکائیں۔ باقی تئی جنک تو و ماتا شما زور و زبردستی منا داتا۔ باقی من خوش نہ اوں تئی جنک کے لوگے کنگا۔ تو کارے اشر، نیارے اشر، پیسلہ ای کنے، برو واجہ کرا پیسلہ کن۔ من رواں کودائے کرا وتی جنک ء پیسلہ ء کناں۔ تو منی جنک ء سرا نکرا کنگ ء، من ترا وتی چک کتا، من بزانت تو اے وڑیں مردمے، من ترا ہما روچ نہ زرتگ۔ تو جانی مردے نے من چو۔ عجیبیں مردم۔